پنن گرن ترو تھی نظر اتکن آس دارو رستی کا مکان پنن مکان ترو اندر نظر پلستر رستی آس مکان کا مکان بلکہ پینلنگ کرت آسن سالم بنال گنا چن کی تمن تیچ وات نو کھاگ لیکن اللہ تعالیٰ سن گر چو استقاز کران اللہ تعالیٰ سن یہ رود گر چو استقاز کران اللہ تعالیٰ چو صاف نوا دیوا اجی یہ میرت کس آخری دعا سمز او مومنو ما عندکم ینفد وما عند اللہ باق یہ توینی شو تیگہ سالم ختم لیکن یہ توی پانس بروکن سوجو اللہ تعالیٰ سن ودمز دیت اللہ تعالیٰ سن گر تعمیر کرت پانس کتر صدقہ جاریہ تھوت یشو پروردگارس نش بالکل امیک اجر ربی کائنات تہ خاطر محفوظ تھومت اللہ تعالیٰ چمچ مثال عجیب غریب اندازس من موقع چن کی بکر پور جماعتی پر بیان لیکن اخ مثال ون ربی کائنات چکی جائے ونان مثل الذین ينفقون فی سبیل اللہ كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة مئة حبة والله يضاعف لمن يشاء تملوك تملوك نز مثال يمو الله تعالى سنين رجل وطن مز پنون سرمائي ديوت پنون پوس ديوت تيز مثال چتی تي اك دان چو انسان زمین اس مز وقداوان اك دان اس چو اك پل خسان تات پلس چو پت اك حل نیران تات حلس چو حت دان آسان حت دان اتوائی کن چو من مومن نز مثال بزایر چم اك رپی دیوان بزایر چم دا رپی دیوان بظاہر چم ہات رپی دیوان امن چم آسان شاید ما ملس اتوی اجر نا رب چک دبان یتون دلچ اخلاص نیت آسی یتون خلوص نیت آسی امی بقدر آسی توند پگا اجر تی توند پگا اور ربی کائنات اس بروکن چو عرش عجیم اصل صبح زبرشت کھڑا گسان تم پت چو دست با دعا گسان ربی کائنات اس دعا منگان اللہم آتی منفقا خلفا اللہم آتی ممسکا طلفا اے اللہ یستی از دو اسمز یستی از دو اسمز صبحی پاس آخر شوم پھرشت کھڑا گسان تم پت چو ربی کائنات اس التجا کران اے میانی پروردگار یستی از دو اس چانین وطن مز پنون سرمائی خرج کری تس کرز ڈبل آتا تس کرز ٹربل آتا اور ربی کائنات تیشو قرآن پاک اسمز فرماوان وما انفقتم من شئین فو یخلفو وو خیر الرازقین جو چیز تم خرش کرتے ہو اس کا بدلہ تمہیں دنیا میں بھی ملے گا آخرت میں بھی ملے گا کیا جی رزق خزان چن نانو بندو تو یہ آتی کیا وو خیر الرازقین بہترین رزق دن وول چو ذات ذوالجلالی حضرت اللہ لہذا چاچو تو یہ تمام چو یہ کہت پنیو گوشو موزان پنیو کنو سماعت کران از بوجھو یہ مسجد پاک چو زیر تعمیر اور یہ میں اک اک سیر چو یہ تقاض کران آپ آؤ مجھے تعمیر کرو مجھے آباد کرو رب دبان تمہیں کران انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الاخر اور یہ من گرن چو تمہیں تعمیر کران تمہیں تعمیر کران یہ من اللہ تعالیٰ سپیٹ آخرت کی دعا سپیٹ ایمانی کمیل آسن تھاوان اور یہ چھنا کہ ہم زائی کران یہ عجر کیا بلکہ رب دبان ہم چھ پنی جنت شیاری کران پنیس مکان بناونا سپیٹ چھنا کانتی جنت بشارت لیکن فرمو حضرت رسول اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم یہ تھائیزو اج کی پیٹ توی پنی سین کی تختی پیٹ پنی دل کی تختی پیٹ لکھت اج کی پیٹ روزو مستقلیت مزید پاکس معاملت کران یتکن سوین گرچ زینت ویج اللہ تعالیٰ گے سیت مرکزی جامعہ استی زینت وول بناول یت گیس اللہ تعالیٰ ہدایت اعتبار تی آباد کرون یت گیس
الله تعالى تعمير اعتبار تي آباد کرون وریا کال گویت مسجد اس مسجد پاک اس زیر تعمیر لیکن اس کی بات کرو انشاءاللہ واد وہ گشنی تشنی تکمیل روزن کی سلم کرو انشاءاللہ سلم کرو انشاءاللہ اللہ تعالیٰ سمنگو مدد رب دما ہمت مردان مدد خدا میانو بندو تو کریو ہمت مدد کری ذات ذوالجلال حضرت اللہ لہذا مسجد ہندیم صاحب واتن توینش برپور کرجو معاونت برپور کرجو معاونت اللہ تعالیٰ گسی یت مسجد پاکس پائے تکمیل واتناوین دویم گزارشو انتظامیہ طرف توینشن بیت المال ولتی لہذا پنن صدقات خیرات کرو تا بیت المال اس مزد تی جمع کیازی امن کرب یہ گزارش تی صدقہ فطر تی اگر کسی دن آسی یا دبل دی کان گناہ چھونی کیا مال اس مزد گسیس انشاءاللہ تعالیٰ حری اگر صدقہ فطر تراؤں انتظام اس کرب گزارش اکثر چو گسان یہ صدقہ فطر یہ زکات یہ چھو وریا اس کالس آسان بیت المالن منز رکت تاچوں یاد تھائجو اگر تو یہ رکو یہ تھو مستحق سائی فوراں جلدی واتنو انہی کیا یہ چھو انہی زکات تا دن والیس ادا گسان کیا مجرم چھو روزان اس بیت المال والدی اور حجو انہی تیم بیچارن کڑے پڑنی نیت لیکن تس گئو انہی زکات ادا کیا اگر نہیں عید نماز برو صدقہ فطر ادا کرنے کیا تمیز گون بیچارس صدقہ فطر ادا کیا لہذا بیت المال ویل یا یمتی کا انجیو چلاوان چو دینی انجیوز تمن چو یہ خصوصی گزارش اگر زکاة آسو جمع کران اگر صدق خراس آسو جمع کران یہ گز فوراً پنیس مستحی کستائی واتنون واتناون اور ای صدقہ فطر اس متعلق تیچی آئی حکم یہ گزی عید نماز برو برو گسی یہ ادا کرو گسن کیا جی اتکنا گریب چو عید منا امیر چو عید منا آمان ستک سینی کمان وریا انجوائی کرن پنی زندگی اتھائی کن گسی گریب تی اکی اعتبار پنی عید خوشی ہوند اظہار کرن سکری تلے یل تمیسنیشی سرمایی واتی اگر نا تمیسنیشی سرمایی ووت گویا سرود تیتھائی کن سرود گریب ہوئی تم سوند آہی بدرود مس مستقل اسی چالو لہذا اللہ تعالیٰ اس منگو اللہ تعالیٰ کے صحیح مصرف اس منگ خرش کرنو توفیق دیدون لہذا بیت المال ویلتی انتہینیش امن تی کرزو برپور مدد بارحال دیان تھائی جو تی مینیش پنن کرم تی کرزو لیکن دیان تھائی جو میکن اللہ تعالیٰ چو فرماوان تم پت تم بند والذین هم بربهم لا یشرکون ہم گئی تم بند یم اللہ تعالیٰ اس کن قسم کا شریک تھا رامان چونکی کیا جو من چپائی چاہے شب قدر ایسن چاہے لیلت العرفہ ایسن چاہے لیلت العید ایسن چاہے ماہ رمضان ایک تاک شب ایسن امن چو یہ یقین آسان اللہ تعالیٰ چو ہر کنسی مغفرت کران لیکن اس شخص چو محروم روزان یم پروردگار اس ذاتن یا صفاتن مزکل قسم شریک تھا تم پر چربی کائنات بیاغ صفت بیان کران مومنین انوز والذین یوتون ما آتو وقلوبهم وجلت انہم الی ربهم راجعون یم حض گئی تم بند یم سا تم پنین عمل انجام دیوان چو یم سا تم صدق خرات کران چو یم سا تم کاتین ایک کام کران چو ام حض گئی تم وقلوبهم وجلت جلتل اید دل چھو عمل کرتی پروردگار اس نش خوب زد آسان کیا جمن چیم چیزو خوب آسان میں کریسا محنت رمضان المبارک اس دیتیم پھاک دی رمضان المبارک اس کرم قیام اللیل دی رمضان المبارک اس تھائیم دوہس روز دی رمضان المبارک اس کرم تحجد دی رمضان المبارک اس کرم صدق دی خورات دی ایمی باوجود چی نیک لوکن دل آسان سٹھا خوب زد لیک لوکن دل آسان سٹھا خوزان کیا پتا گیا سن عمل قبول کننا جن عملی اور ضرب ملے کیا جو ربی کائنات چو بے نیاز اللہ تعالیٰ چو اللہ السمد اعلان کرنو ان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قل ہو اللہ احد اللہ السمد لم یلد و
ولم يولد ربي كائنات شنكان تبرسن وول لا يسألو عما يفعلو وهم يسألون تمس فرشن كان تكاج كرو تمس قبول كي لهذا عمل كرد غسن اجبس من مبتلا غسن كي رسول كريم صلى الله عليه وسلم فرمو انسان اس حلاكت کرن وول يس سلمو خط بود گنا چو سگو اجاب المرء بنفسه يس انسان عمل كرد پنس پانس کر مطمئن گو عمل كرد پنس پانس خوش گو کہ شاید گوز بکامیاب یہ شخص شو حلاکت اس قریب آسان یہ شخص کیا چو آسان حلاکت اس قریب آسان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قروک عرض داتی نبی اشوین تو یم کملوک چھ یم چھا گناہگار خوزان ایم آیت کی تفسیر اسمن چھ مفسرین کرام لیکن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ چھو یور عرض کران تاجدار نبوت حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم داتی نبی یم چھا گناہگار حضور فرمونا عائشہ ام گئی تہجد گزار ام گئی شب بیدار ام گئی روز دار ام گئی حج کرن وال یمو سٹھا اخلاص نیت سان پروردگار اس بروکن ہزار پار کر لیکن ان صفت چوی عمل کر چوی ان دل کھو کی خدا سے لبریز آسان کیا پتا گیا میں یہ